دوستو، میں ہاں محمد صاحب ہاشم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل چھبی ولاگ جان۔ تہاݙے یوٹیوب چینل سبسکرائب کرݨ یار، جلدی تہاݙے یوٹیوب چینل سبسکرائب کرے، آ تے کلی ضرور کر، جے فیس پیج تے، فیس پیج کرے یا فالو۔ تے اڄ دا ولاگ تاں سارا پورا ݙیکھو، کیونکہ اڄ دا ولاگ سارا ہے بھئی، اے ݙیکھو گݙیاں والا ولاگ ہے تے اتنے مزے دا ولاگ ہے نا۔ تے یکا تساں سارا ولاگ ݙیکھݨا ہے، اتنے مزے دا ہے۔ اساں ہݨ ڄلدے پئے ہیں گݙیاں کن۔ اتھاں ڄل کے تہاکوں کیویں ٹرالی اوندی بھریندی ہے تے یکی تہاکوں ویڈیو ݙکھیسوں ٹھا کر کے۔ تے اڄ اے نا کیوں اے بھئی مٹی چویندی پئی ہے اوں ایٹھے چوں؟ کیوں؟ کیونکہ انہاں دا ایٹھا کرنا ہے جھکا، تاکہ اتھاں کے جے چھٹن تاں اے ݙیکھو ایویں جھکا کرنا جیویں اے تھیا پئے، تاکہ اتھاں کے جے چھٹن تاں او تھی ونڄے۔ کیا آہدن کوں؟ ہاں، پاݨی جلدی لڳے تے فائدہ ہی ہوندا ہے۔ چیک کرو۔ اے پہلے جتھاں بݨدا پیا ہئی، او تہاکوں اساں ݙکھیندے پئے ہیں۔ تے تساں ساݙی ویڈیو پوری ݙیکھݨ۔ پہلے میکوں لڳدا اتھاں بݨدا پیا ہئی، ولا اتھاں بݨائے۔ اصل بارش ہے نا، پتہ نہیں کوئی ہوسی مسئلہ۔ تے ہݨ ولا بݨائے نے اتھاں۔ اے ایݙے ݙیکھو، اے ایں گݙی نال پہلے تاں ہل مرینن، ولا جیڑھی مٹی ٻاہروں نکلدی ہے تے ولا اے ٹرالی دے اتے رکھینن۔ ماشاءاللہ، ماموں دی کپاہ چیک کرو، ماشاءاللہ۔ اے میکوں لڳدا ٹرالی بھریج ڳئی ہے، ہݨ اے نا ویسی۔ ہے۔ شاباش۔ چیک کرو۔ تے اتھاں ݙیکھو ٹرالی کھڑدی ہے، چیک کرو۔ اصل ڈیزل مہنگا ہئی نا، تاں ہک ایٹھا جھکا کروائے ایندے نال نا، بھئی پاݨی دی وی ہو تھی نا، پاݨی لڳسی نا، ڈیزل اتنا نہ لڳسی، کیونکہ پاݨی ایندے وچ نا بھڄدا ویندا ہے۔ تے ولاگ دے کرن میں آہداں جیں ساݙے یوٹیوب چینل سبسکرائب کرݨ، جلدی ساݙے یوٹیوب چینل سبسکرائب کرے تے آ تے کلی ضرور کر، جے فیس بک تے، فیس بک کرے یا فالو۔ امید کرینداں تہاکوں اے والا ولاگ میرا بڑا ہی پسند آیا ہوسی۔ تے اصل وچ نا اتھاں ویڈیو بݨاوݨ کھڑاں تاں بڑا میکوں شام تھی ویسی۔ تے ویڈیو بڑی لمبی ہے، کیونکہ لمبی ویڈیو ہووے تاں تساں ولا ݙیہدے نہیں تھاں۔ تے ولا ٹرالی آسی، تے ولا اتھاں مٹی چوسی تے بڑا شاید شام دا کھڑ مٹی سا سا کڈھیسن۔ تے اچھا، وت اڳلے ولاگ اچ تہاکوں ملدے پئے ہیں۔ تے ماشاءاللہ مکی وݙی تھئی پئی ہے۔